اڄ اچو ته توهان کي آئون لطيف سائين جي بيتن مان هڪڙي ڪهاڻي ٿو ٻڌايان. جيئن مون عرض ڪيو ته لطيف سائين جا جيڪي بيت آهن اهي رڳو لفظن جي جيڪا آهي سو جوڙجڪ ڪونهي ڪا. جيئن ٿيندو آهي عام طور تي شاعري ٿيندي آهي ان ۾ رڳو جيڪو آهي سو يا تعريف هوندي آهي ڇو ته اڳي جيڪا به شاعري هوندي هئي اها رڳو وڏن ماڻهن جون تعريفون هونديون هيون. ان ۾ زندگي جون ڳالهيون گهٽ هونديون هيون، غريب ماڻهن جون ڳالهيون به ڪونه هونديون هيون، انقلاب جون ڳالهيون به ڪونه هونديون هيون. پر لطيف سائين جي شاعري پڙهون ٿا ته ان مان لڳي ٿو ته هي جيڪا شاعري آهي اها ڏاڍي لاڀائتي آهي. هڪڙي ڪهاڻي آهي ان جو پس منظر هيئن آهي. خاص ڪري جيڪو پهاڙن جو جيڪو پنڌ جيڪو هوندو آهي جبلن جو پنڌ يا جيڪو ٿر جو پنڌ آهي جيڪو بر جو جيڪو پنڌ آهي ان جو ماڻهو ڪوشش ڪري جيڪو نديون جيڪي نيون هونديون آهن انهن منجهان ماڻهو جيڪو آهي سو رند ۽ رستا ٺاهي انهن منجهان ويندا آهن ڇو ته جيڪو ڏک پهاڙن جو پنڌ ته هونئن ئي ڏکيو هوندو آهي پوء ڪوشش ڪندا آهن ته يا پاسا وٺي ويندا آهن يا ته ندين منجهان جيڪو وچان رستا ٺهندا آهن. ائين ئي ٻه زال مڙس آهن پوڙها اهي وڃن پيا جيڪو آهي سو رستو وٺيو. هو اوچتو انهن جو سج لهي ويو ۽ شام جي ٿي آهي. هو ان ۾ جيڪو آهي سو اهو جيڪو آهي پريو مڙس جيڪو آهي اهو چوي ٿو هاڻ ڇا ان کي گڏهڙي تي بس اهو پکو ان تي ٻڌل هوندو آهي بس اهو جيئن تنبو هوندا آهن اڳي هوندو هو پکو ٻه ڏري هوندي هئي بس اهو ٻه جيڪا سو ٿوڻيون کوڙيندا هيا جيڪا سو جتي رات پئي ويهاڻي اتي جيڪا سو ٽڪي پوندا هئا پوء ان چيو ته هاڻي سج پيو لهي ۽ هاڻي رات اتي ٽڪي ٿا پئون پوء صبح جو وري جيڪو آهي ساجهر نڪرنداسين اتي وري پنڌ وري پهاڙن جو ساجهر جو شروع ٿيندو آهي ان ۾ جيڪو آهي سو جيڪا مائي سڳوري جيڪا ان جي گهر واري هئي ان چيو ته ڍولا ڳالهه ٻڌ هتي جيڪو آهي سو پاڻ هيٺ جيڪو آهي سو ڍوري ۾ جيڪو آهي ستاسين، اوچتو جيڪڏهن مينهن اچي ويو ته مينهن ته پاڻ کي کڻي ويندو پاڻ کي، تنهن جي ڪري هتي نه مٿي جيڪو آهي سو اتي هلي ڪٿي جيڪو آهي سو هي پکو هلي اڳ ته جيڪو آهي سو گهٽ ۾ گهٽ مينهن اچي ته گهٽ ۾ گهٽ اسين لڙهي ته نه وڃون اوچتو مينهن اچي ويندو هليو ته هن چيو ته مينهن آهي ڪٿي؟ هاڻي مينهن مينهن هاڻي لازمي آهي ته ڀائي اهي جيڪي وڏڙيون يا اهي جيڪي وڏي جڳ جا ماڻهو اهي وري ڏاڍا ڏاها ماڻهو به هئا پوء ان وري پري کان ڪو ڪڪر ئي ڪڪري ڪا ڏٺي پوء ان چيائين ڍولا لڏ م لاهه ڍولا لڏ م لاهه مون جھڙ ڏٺو اڀ ۾. مون آسمان ۾ جھڙ ڏٺو آهي، تنهنجي ڪري مهرباني ڪري هتي لڏ نه لاهه. ڍولا، لڏ م لاهه، مون جھڙ ڏٺو اڀ ۾، چي اچن آب اڳي ڪيو، وڄون اتر واء. هي جڏهن مينهن ايندو آهي نه، خاص ڪري ٻڪراس جو مينهن جيڪو آهي، اتر کان جيڪو مينهن ايندو آهي، اهو ڏاڍو ڇوهو مينهن، ڏاڍو تيز مينهن هوندو آهي اهو. چي اچن آب اڳي ڪيو، وڄون اتر واء. چئين هڪڙيون وڄون، اهي به جيڪو آهي سو ڪيئن جيڪو آهي سو وراڪا ڏينديون اچن ۽ اتر جو واء آهي، اهو جيڪو آهي سو مينهن کي ڊوڙائيندو پيو اچي. اچن آب، آب معنيٰ پاڻي، پاڻي معنيٰ مينهن. چي اچن آب اڳي ڪيو، وڄون اتر واء. چئين ڇن ڇڏي، چئين جيڪو پاڻ ڇن، ڇن چئبو آهي ڍوري کي، چئين ڇن ڇڏي پٽ پاء. معنيٰ مٿي. ڇن ڇڏي، پٽ پاء اڏ اتاهين پکڙو. او مٿي هلي پکو هلي اڏ هل. هتي جيڪڏهن هيٺ جيڪا سو پکو اڏيندين هتي ته هتي اوچتو مينهن ايندو ۽ جيڪي خاص ڪري جيڪي مينهن ٿيندا آهن نين جا مينهن اهو مينهن هوندو آهي پري. ويجهڙ ۾ مينهن نه هوندو آهي، خبر ئي ڪانه پوندي آهي، پر اهو ندين مان ايڏو ته تيزي سان ايندو آهي جو ماڻهو کي خبر ئي ڪانه پوندي آهي. اهو مينهن ڀلي جو ڪاٿو بلوچستان ۾ پيو هجي، پاڻي اچي هتان سنڌ کان اچي نڪرندو. تنهن جي ڪري ان کي چوي ٿي ته ڍولا لڏ م لاهه، مون جھڙ ڏٺو اڀ ۾، اچن آب اڳي ڪيو وڄون اتر واء.